قویدو قارداش باشینا تاری تاجی، کی یاراتدی اونا بیر یاخچی باجی. باجی قارداش گؤزونون یاش سیلنی، هر نه گیزلین سؤز اورکده بیلنی. باجی‌نین بئش سؤزونون دؤردو قاغا، اوخشادار قارداشینی یئکه داغا. اینجیمز هئچ باجی قارداش سؤزونه، قارداشی سؤزلرین آلماز اؤزونه. باجی اؤز قارداشینا چوخ گوونن، اونو چوخ ازدیرن و چوخ بگنن. ننه‌سیز قارداشینا عینی ننه، قوتاریم یا کی ساییم گئتسین گئنه. نه قدر ایسته‌یه قارداش باجینی، باجی ایستر مین ائله قارداشینی.